السلام علیکم، پیارا پاکستان تے سوہݨا سرائیکستان۔ پروگرام سوہݨی سویر دے نال ارشد بہزاد دا سلام۔ جی، السلام علیکم، میں ہاں کائنات ملک تے نال ہے سوہݨی سویر۔ کیا حال ہے ناظرین؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ امید کریندوں تساں ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو اور اللہ پاک تہاکوں اپݨے امان وچ رکھے۔ جی ارشد، کیا حال ہیں تہاݙے؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ اڄ دا سارا پروگرام جیڑھا ہے کائنات ملک، اڄ اساں اپݨا سارا پروگرام جیڑھے پاکستان توں ٻاہر سارے بھرا رہندے پئن، روزی دے سلسلے جیڑھے ٻاہر ڳئے ہوئن، اڄ اساں سارا پروگرام انہیں کوں ڈیڈیکیٹ کریندے پیوں۔ ہیں بارے تساں کجھ انہیں کوں بریف کرو۔ ہاں، میرے خیال وچ ناظرین، بالکل اڄ دا جیڑھا سپیشل پروگرام ہے، ساݙے پردیسی بھراویں واسطے ہے، ساݙے انہیں نوجوانیں واسطے، انہیں بزرگیں واسطے جیڑھی روزی روٹی دے چکر وچ پاکستان توں ٻاہر ہن۔ اور میں سمجھدی ہاں کہ او ٻہوں وݙا کم کریندے۔ اڄ دا سارا اے سارا پروگرام ہنیں بھراویں دے ناں، جیڑھے سارے بھرا اپݨی روزی روٹی دی خاطر بیرون ملک رہندن، سعودی عرب ہن، دبئی ہن، ݙوجھے ممالک دے وچ ہن، اتھوں کر بڑی مشکل دے نال او ٻاہر پہنچدن، گھر دا زیور ویچ ویندن، بھیݨیں میریں کوں وعدے کر کے ویندن کہ اساں ٻاہر ویندے پیوں، روزی روٹی کمیسوں تے تساں کوں سکھ ݙیسوں۔ بالکل ارشد، ڳالھ ٹھیک تیں کریندا پئے کہ اتھاں ساݙے جیڑھے ٻال ہن، او یقیناً قرضے چا تے جیڑھے نا، او بیرون ملک ویندن، ٻاہر ویندن، دبئی ویندن، سعودیہ ویندن، کویت ویندن۔ اور کم از کم میں اے ݙٹھے کہ اپݨی فیلڈ اچ میں جب پتہ کیتے، کجھ ماء پیو نال ملی ہاں، یقین کرو، بڑا افسوس تھیندے، بڑا ارمان تھیندے جو او آہدن کہ اساں 5، 5، 10، 10 لکھ دے مقروض ہیسے۔ اور اے ہک چانس چا تے ویندن اتھوں دے ٻال کہ او والدین جیڑھے ہن، اپݨی تھوڑی جئی زمین ہے، زیور ہے، کجھ ادھار چا تے اپݨے ٻالیں کوں بھیجیندن کہ ساݙی غربت دے ݙیہاڑے ٹلسن تے ہی کجھ خوشحالی ساݙے گھر اچ آسی۔ اچھا، جیڑھی اے سب توں وݙی ڳالھ ہے، او اے ہے کہ ہک افسوسناک پہلو، او اے ہے کہ جیڑھے ساݙے بھرا اتھاں ونڄ کے کمندن، او جس لے رقم واپس گھر بھیجیندن تے اتھاں گھر والے اے سمجھدن کہ بھئی اتھاں درختاں دے پیسے لڳے ہوئے ہن، بڑی آسانی نال پیسے کما کے آ ویندن اتھاں کر او لوگ، تے اتھاں کر بڑی مطلب کھلے دل نال جناب، اساں جیڑھے نا لمبے لمبے لسٹاں جیڑھے نا بݨا تے انہاں کوں بھیجیندے سے کہ جناب، اور اے ساݙے واسطے جیڑھا نا اتھوں خرید کر تے اتھی بھیجا ونڄے۔ یقین کرو، مطلب اتھاں ونڄ تے تساں ݙیکھو کہ اوہ ساݙے نوجوان جیڑھے ٻال ہن، جیڑھے ساݙے بھرا ہن، او کیڑھی حالت وچ اتھاں رہندن۔ تہاکوں اندازہ ہی کائنی۔ ہک چھوٹا جیہا کمرہ ہوندے، جیویں کھݙا ہووے، ککڑیں دا کھݙا ہووے، ہوندے وچ ہی 8، 8، 10، 10، 15، 15 جیڑھے نا ساݙے ٻال جیڑھے نا اتھاں رہندے پئے ہوندن، خود کنی پکیندن، روٹیاں جیڑھے نا تنور توں گھن آندن تے آپ وی کھاندن تے نال دوست وی کھاندن۔ بڑا مشکل ہے اتھاں پردیس وچ گزارا کرݨ۔ میرے خیال وچ اے دل گردے والی ڳالھ ہے کہ جو وی اتھاں ٻال رہندا پئے، جیڑھا وی بھرا رہندا پئے اور اتھاں او کما تے سارا ݙینہہ او کمیندے، اوندے بعد جیڑھا نا او اپݨے گھر وچ رقم بھیجیندے، ہی آسے کہ میرے گھر جیڑھے اتھاں کر کما کے ݙینہہ رات اپݨی محنت کر کے پیسے گھر بھیجیندے تے اتھاں کر غیر ضروری چیزاں گھن کے انہیں پیسے کوں بے دردی نال خرچ کریندن۔ لیکن پھر بھی گھبراوݨ دی کوئی ایسی ڳالھ کائنی۔ اڄ دا سارا پروگرام ہنیں بھراویں دے ناں جیڑھے پردیس وچ رہندن، اساں انہاں دے نال ہیں، ساݙا ہمدردیاں ساریاں انہاں دے نال ہن۔ انشاءاللہ اتھاں کر ساکوں اپݨے نال محسوس کریسو، ایویں سمجھو اساں بھرا بھیݨ بھرا بݨ کے تہاݙے نال اتھیں کر ٻیٹھے ہیں، تہاݙے نال حال احوال کریندے ٻیٹھے ہیں۔ اگر تساں کوئی کال کرݨ چاہو تے ساکوں ڈائریکٹ کال وی کرو، اپݨے گھر والیں کوں میسج وی بھیجو تساں۔ جی بالکل، ساݙا نمبر جیڑھا سکرین تے چلدا پئے، تساں ݙیہدے ٻیٹھے ہوسو اور ساکوں خوشی تھیسی کہ تساں کال کریسو۔ ہیں ویلے وی ڈھیر سارے ناں ہن جیڑھے پروگرام کوں پسند کیتے ڳئے ہن اور پچھلے پروگرام دے بعد فوراً کال آئن، بہت زیادہ کال آئن، لیکن اساں ناں نہیں سے گھن سکے کیونکہ ویلا وقت ختم تھی چکا ہے۔ ہݨ اساں انہیں بھراویں دا، انہیں بھیݨیں دے ناں ضرور گھنسوں کیونکہ او پریشان بالکل نہ تھیون۔ ٹھیک ہے، ہک لمبی لسٹ ہے ساݙے کولوں۔ اڄ اساں بالکل انتظار اچ ہیں، ݙیکھوں سعودی عرب وچوں یا دبئی وچوں ساݙے کیڑھے بھرا سب توں پہلے ساکوں کال کریندن۔ اے کجھ ناں ہن ایسے جیڑھے اساں پچھلے پروگرام وچ انہیں ساݙے نال ڳالھ کیتی ہے، اساں انہاں دا شکریہ وی ادا کریندے ہیں تے نال انہاں دا ناں وی اساں تہاکوں سݨویندے ہیں، کیڑھے کیڑھے دوست ہن۔ کائنات، ذرا پڑھو ݙو چار ناں تساں۔ جی ہاں جناب، میرے کولوں اے ہن، کویت کولوں محمد افضل صاحب ہن، عبدالرزاق راجہ ہن، عبدالخالق سعودی عرب وچ وی ہن، نعمت اللہ بھٹی وی ہن۔ اچھا، نال ہے، اے میرے سارے دوست ہن، کوئی بھرا ہن، اللہ ݙیوایا صاحب۔ او پنج دوست ہن جیڑھے ایم فل کریندے پئن سرائیکی دے وچ۔ ہنیں بھراویں نے مشترکہ ساکوں سلام وی آکھے تے پروگرام کوں بے حد پسند وی کیتے۔ تے نال سنیہا رحمان، حورین خان، مبین سجاد، نجیب اللہ بھاشانی صاحب، میاں ابرار اکرم، زبیر بھٹہ صاحب، جنید خان تے ملک سہیل دمڑیا صاحب داجل دے وچوں۔ انہاں نے پروگرام کوں پسند کیتے، انہاں دا ٻہوں ٻہوں شکریہ، کیونکہ جو اے تہاݙا پروگرام ہے، تساں ہی پسند کریسو اور ساکوں لائیو کال کریسو تے اپݨے سوہݨے سوہݨے ڳالھیں دے نال مستفید کریسو، ساکوں وی تے ناظرین کوں۔ ناظرین، اے تہاݙا اپݨا پروگرام ہے، ہیندی کامیابی دا جیڑھا دارومدار ہے صرف تہاݙے اتے ہے۔ اور انشاءاللہ اساں انتظار کریندے بیٹھوں کہ تساں کال کرو اور اپݨے سوہݨے سوہݨے تجاویز ساکوں ݙیو تاکہ اساں مزید تہاݙا پروگرام بہتر کیویں بݨا سڳدوں۔ بالکل ٹھیک ہے، بالکل ٹھیک ہے۔ اگر تساں کوئی پروگرام وچ شامل تھیوݨ چاہندے ہو یا کوئی ساکوں مشورہ ݙیوݨ چاہندے ہو، ساکوں لائیو کال کرو یا پروگرام توں بعد کال کرو، اساں انشاءاللہ تہاݙی تجاویز تے عمل ضرور کریسوں۔ ٹھیک ہے کائنات ملک؟ جی بالکل، ٻہوں سوہݨی ڳالھ کیتی ہے۔ لیکن ناظرین، پتہ ہے کہ اڄ میرا دل ݙاڈھا اداس ہے، کیوں جو پردیسی دے اتے پروگرام ہے اور پردیس خدا کہیں کوں، دشمن کوں وی نہ ݙکھالے۔ میݙی ہک سہیلی اتھاں دبئی رہندی ہے، یقین کرو، ݙکھ سکھ تھیندا نا، بڑی ٻہوں اداس ہوندوں ہک ٻئے کوں ملݨ کوں۔ پہلے پاکستان وچ ہوندی، بھڄ تے پتہ ہی نہ لڳدا ہا۔ جناب، ہنیں گھر والیں دا، ہنیں رشتہ داریں دا، ہنیں والدین دا، ہنیں ماء پیو دا، ہنیں اولادیں دا وݙا حوصلہ ہے، وݙا دل ہے کہ اتھاں جیڑھے نا اپݨے پیاریں کوں پردیس بھیڄ ݙتے اور خود جیڑھے نا اتھاں انہیں دے منتظر ہن۔ لیکن پردیسی جیڑھے پردیسی ہوندن، اے کݙیں کݙیں جھوٹے لارے وی لیندن کہ جناب ساکوں چھٹی ملدی پئی، اڳلے مہینے اساں آندے پیوں۔ لیکن بعض دفعہ او خوش تھئے کھڑے ہوندن گھر والے کہ جناب ساݙے پیارے آندے پئے، چھٹی گھن تے، ول پتہ لڳدے۔ وعلیکم السلام، کون بھیݨ کتھوں؟ میں لریب الیندی پئی ہاں، ہک اسٹوڈنٹ ہاں یونیورسٹی دی۔ جی جی، کتھوں الیندے پیو؟ جی، میں فاضل پور الیندی پئی ہاں۔ جی، تساں پروگرام ݙیہدے بیٹھے ہوسو یقیناً۔ جی ہاں، ٻہوں ٻہوں پہلے تہاکوں مبارکباد ݙیوݨ چاہندی ہاں، سر کوں وی، تہاکوں وی۔ ٻہوں زبردست پروگرام ہے سرائیکی ساݙے چینل دا، سرائیکی ساݙے وسیب دا۔ ٻہوں خوشی تھیندی پئی ہے ݙیکھ تے، اساں ساریاں بہہ تے تہاݙا پروگرام ٻہوں انجوائے کریندے پیوں۔ بڑی مہربانی۔ مزید تساں کجھ آکھݨ چاہندے ہو ایں پروگرام وچ؟ تہاݙا پروگرام ہے، تساݙے واسطے جیڑھا نا اے ترتیب ݙتا ڳئے، تہاݙے واسطے ہی اے پروگرام جیڑھا نا نشر کیتا ویندا پئے۔ تہاݙی مہربانی کہ تساں پوری ٹیم کوں جیڑھا مبارکباد پیش کیتی ہے، لیکن اے مبارکباد صرف تہاکوں ہونی چاہیدی ہے کہ تساݙی وجہ نال اے پروگرام چلدا پئے۔ بیٹا، کوئی تجویز ہے تے ساکوں پروگرام واسطے ݙیو، کوئی تجویز تہاݙی کوئی ہے، کوئی مشورہ؟ بالکل، ٻہوں چنڳے، ٻہوں چنڳے ٹاپکس ہن کہ گیسٹ وغیرہ کوں وی تساں سݙواؤ نال، انہاں the interview وغیرہ کرو۔ جی جی، بالکل، بالکل۔ انٹروڈیوس کرواؤ۔ جی۔ ضرور، ضرور۔ جی جی، انشاءاللہ، انشاءاللہ۔ بالکل، تہاݙی سجیشن جیڑھی ہے، تہاݙی تجویز جیڑھی ہے، سر رکھی تے اساں جناب نوٹ کر گھدی، انشاءاللہ اڳلے پروگرام وچ تہاݙی ضرور اے تجویز ہے جیڑھی، تہاݙا اے جیڑھی خواہش ہے، ضرور پوری تھیسی۔ مہربانی، شکریہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ Thank you, اللہ حافظ۔ اللہ حافظ۔ جی۔ کائنات ملک، اے کیا کیتے وے؟ چاہ دے وچ برف باری تھی وے، پاݨی وی سارا بالکل، ہݨ ساݙے نال کالر لاریب یونیورسٹی دی ٻچی ہن اور انہاں نے جیڑھے نا پروگرام کوں پسند کیتے اور پوری ٹیم کوں مبارکباد ݙتی ہے۔ میرے خیال وچ ٻہوں اچھی ڳالھ ہے کہ ساݙے یونیورسٹی دے ٻالڑیاں جیڑھے وی ہن، او وی پروگرام کوں ݙیہدے پئن، پسند کرن پئن۔ ماشاءاللہ، بڑی اچھی ڳالھ ہے، بڑی اچھی ڳالھ ہے۔ تعلیمی ادارے دے جیڑھے ہن ٻال، ݙیکھو نا۔ بالکل، بالکل۔ اے وی، اچھا، تساں کیا پیا آہدے وے؟ میں اے آہدا پیام، چاہ دے وچ تساں برف پا رہے تھے، ٹھڈی ٹھار تھی ڳئی چاہ۔ میرے خیال وچ چاہ چٹی تاں نہیں ہوندی، دودھ ورگی تاں نہیں ہوندی۔ میں ذرا چیک کر گھنو کہ اڄ ساݙے ذرا سی او صاحب نے ساݙے نال کوئی مذاق تاں نہیں کیتا، ہیں؟ جی۔ اچھا، پتہ ہے کیا ہے؟ کیا ہے؟ سب پہلے کیا نہیں پتہ کیتا کہ نہیں؟ میں کہ چاہ ہے شاید۔ ݙیکھو ناظرین، اے جناب گھوٹا جیڑھا بدام ہے نا، جیڑھا ساݙا ثقافت دا مشروب ہے، ٹھیک ہے، ہوں کوں اے جناب چاہ۔ بالکل صحیح، بالکل صحیح۔ اڄ کل موسم ہے گھوٹا بادام دا، جگہ جگہ تے گھوٹے بادامیں دے سٹال لڳے ہوئے ہن۔ سعودی عرب یا دبئی والے دوست میرے اے ݙسو کہ اتھاں کیڑھے گھوٹا بادام دی سہولت ہے یا کائنا؟ اگر نہیں تے جݙݨ پاکستان واپس آسو تے گھوٹا بادام ضرور پیوے۔ جناب، اے سوغات جیڑھی نا ساݙے سرائیکی علاقے چ ہوندی رہندی ہے۔ بالکل۔ جناب، اے راجن پور، جام پور، محمد پور، فاضل پور تے ڈی جی خان تے ملتان دے علاقے جیڑھے نا، اے گھوٹا بدام بݨایا ویندے اور بڑے مزیدار ہوندے۔ ایندے وچ بدام ہوندے، ایندے وچ زیرہ ہوندے، ایندے خشخاش ہوندی ہے اور ٻہوں مزے والے جیڑھے نا میوے ہوندن۔ تے واقعی اساں تساں ہک فیملی ہیسے، ایں پروگرام دے تھرو کتھاں وی ہن ساݙے سرائیکی بھرا، اور ہیں خاطر ہی اساں اے پروگرام شروع کیتے کہ اڄ دا جیڑھا سارا سرائیکی پروگرام ہے، او سرائیکی بھراویں دی خاطر ہی ہے جیڑھا پاکستان توں ٻاہر رہندے ہن۔ اڄ دا سارا سارا پروگرام سرائیکی بھراویں دے ناں جیڑھے پردیس رہندے ہن۔ اور صرف تہاݙے واسطے کہ جتنا وی رات ساری دے کم تے تھکے ہوئے، جب صبح صبح اٹھدو تے سوہݨی سویر دے نال جیڑھے نا، اگر تساں اٹھو تے میرے خیال ہے سارا ݙینہہ تہاݙا فریش تے خوبصورت۔ اچھا، ہک ٻئی ڳالھ وی کریساں، کائنات ملک کوں اگر کوئی فرمائش کرݨ چاہو تو ڳاوݨ وی سݨا سڳدے، شعر وی سݨا سڳدے۔ اے ݙیکھو ناظرین، میکوں خوامخواہ پھسیندن، میں گلوکارہ کینمی، کینمی، کینمی۔ نہیں، نہیں، کائنات ملک اچھا ڳاندی ہے اور اچھے شعر سݨیندن، تے انشاءاللہ تو فرمائش کر سڳدو۔ اے تھوڑا جیہا میں، اللہ تعالیٰ نے میکوں چھوٹی جئی صلاحیت ݙتی ہے، تے انشاءاللہ کݙیں ولا جیڑھا نا پروگرام وچ تہاکوں ضرور سݨیسوں، لیکن نہیں، تساں ایں کرو، ایں کرو، میری ڳالھ سݨنی نہیں کائنات ملک، ایں کرو، جیڑھے پردیس ساݙے بھرا رہندے، انہیں کوں گنگنا کے تھوڑا جیہا ذرا ایویں کجھ سݨائی ݙیو۔ چلو، ہک چھوٹا جیہا ایویں۔ جی، بالکل، بالکل۔ تے پردیسی بھراویں دے ناں۔ پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ بس اتنا۔ واہ، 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 بہت خوبصورت، بہت خوبصورت۔ ݙیکھو، تہاݙی دل دی آواز میں آ بڑھ کے تے کائنات ملک کوں فرمائش کیتی ہے اور کائنات ملک نے کمال مہربانی نال تہاکوں اپݨا گیت سݨائے۔ اپݨا خیال رکھیسو، اپݨے دوستاں دا خیال رکھیسو۔ نال ہی ساݙے پروگرام دا ویلا پیا مکدا۔ اپݨے پیاریں دا رکھسو خیال۔ اڳلے پروگرام تک ساݙا کریسو انتظار، کتھائیں نہ ویسو۔ ولا انشاءاللہ، ولا ہک نویں ٹاپک دے نال، ہک نویں اجازتاں گھنسوں۔ اللہ۔